ئۇنىڭدىن كېيىن كېچە-كۈندۈز نەچچە قېتىم تەشكىلاتلارنىڭ مەسئۇللىرىنى يىغىپ، بۇ مەسىلىلەر ھەققىدە نېمە ئىش قىلالايمىز توغرىسىدا مۇزاكىرىلەرنى ئېلىپ باردى، يىغىنلارنى ئېلىپ باردى. بىز ئۇزۇن ۋاقىتتىن بېرى شۇنى دەپ كەلدۇق. بىز تەشكىلاتلار بولۇشىمىز سۈپىتىمىز بىلەن بەزى بىر ئىشلارنى قىلالمايمىز. بىز تۈركىيەنىڭكى قانۇنى بويىچە ئەمەل قىلىشقا مەجبۇر. ئۇنىڭ ئۈچۈن زۇلۇم چەككەن خەلق، زۇلۇم چەككەن مىللەت ئۆزى ئۆز ئالدىغا بىر ئىشلارنى قىلىشى كېرەك. يىگىتلەر چىقىشى كېرەك، ياشلار چىقىشى كېرەك، ئەركەكلەر مەيدانغا چۈشۈشى كېرەك دېگەن گەپلەرنى بىز نەچچە قېتىم دەپ كەلدۇق. ئەلھەمدۇلىللا، يېقىننىڭ ئۆزى بەزى بىر ياشلىرىمىز بۇ غەيرەتكە كەلدى ۋە بۇ خىتاي، زالىم خىتاينىڭكى كونسۇلىنىڭ ئالدىغا چىقىپ، ئۆزىنىڭ ئاتا-ئانىسىنىڭ ۋە ئانىسىنى، قىزىنى، قىز قاردىشىنى، ئاچا-سىڭىللىرىنىڭ يوقاپ كەتكەن بۇلارنىڭ ئىزلىرىكىنى قىلدى. گەرچە بىز شەرقىي تۈركىستان تەشكىلاتلار بىرلىكى ئۇزۇن يىللاردىن بېرى بۇ داۋانى قىلىپ كەلگەن بولسىمۇ، لېكىن ھازىرقى ۋەزىيەتتە بىز ئۆزىمىزنىڭكى ئاتا-ئانىلىرىمىزنى، قىز قېرىنداشلىرىمىزنى ۋە ئاچا-سىڭىللىرىمىزنى قۇتقۇزۇشنىڭكى دەردىگە چۈشۈپ كەتتۇق. شەرقىي تۈركىستان داۋاسى بۇ ئۆزىمىزنىڭكى ئاتا-ئانىسىنىلا قۇتقۇزۇش داۋاسى ئەمەس، بەلكىدە شەرقىي تۈركىستاننى تامامەن خىتايدىن ئازاد قىلىپ، مۇستەقىل شەرقىي تۈركىستان دۆلىتىنى قۇرۇش داۋاسىدۇر. ئويلاپ قالمىسۇنكى، ئىنسانلىرىمىز بۈگۈن بۇ يەرگە چىققان ۋاقتىمىزدا، بىز ئاتا-ئانىمىزنىڭكى، قىز قېرىنداشلىرىمىزنىڭكى ۋە ئاچا-سىڭىللىرىمىزنىڭكى داۋاسىنى قىلدۇق دېيىش بىلەن بىز مۇستەقىللىقتىن بىز ئايرىلىپ قالدۇق دەپ ئويلاپ قالمىسۇن. بۇ بىز ھازىرقى ۋەزىيەتتە باسقۇنچىلىققا ئۇچرىغان، تاجاۋۇزغا ئۇچرىغان قېرىنداشلىرىمىزنى مۇداپىئە قىلىش ئۈچۈن، ئۇلارنىڭ ئىزلىرىكىنى سوراش ئۈچۈن كەلدۇق. شۇنىڭ ئۈچۈن ئەزىز قېرىنداشلىرىمىز، بىز تەشكىلاتلار بولۇشىمىز بىلەن بەزى بىر ئىشلارنى قىلىشقا بىزنىڭكى شارائىتىمىز، ۋەزىيىتىمىز يار بەرمەسلىكى مۇمكىن. ئۇنىڭ ئۈچۈن مۇشۇنداق ئوت يۈرەك قېرىنداشلىرىمىزنىڭكى بەزى بىر كوچىلارغا چىقىپ، ئۆزىنىڭكى ھەققىنى، ھوقۇقىنى ئىزدىشىنى، تەلەپ قىلىشىنى بىز قوللايمىز. شەرقىي تۈركىستان تەشكىلاتلار بىرلىكى بۇ سىلەرنىڭكى مۇشۇ پائالىيەتلىرىڭلارنى قوللاپ كەلدى. بۇندىن كېيىنمۇ قوللايدۇ. ئىنشائاللا، بۇنىڭ ئاخىرىدا ياخشى بىر نەتىجە چىققۇسى. رەھمەت.